باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ والصلاة علی اہلہا وبعد فمن کلام اللہ تعالی ان هذا القرآن یہدی للتی ہی اقوم صدق اللہ العلی العظیم۔ مسابقہ قرآنی بنھج بلتستانی۔ سرزمین بلتستان محبان اہل بیت اور خادمان قرآن کی سرزمین ہے، جہاں کے مومنین بہت عرصے سے بلکہ پرانے زمانے سے ہی گزشتہ علماء کرام کی معنویت، تقوی، ان کے نیک کردار اور حسن تدابیر کی وجہ سے آج بھی تعلیمات قرآن اور اہل بیت علیہم السلام کے حصول کے لیے مخصوص انداز، طور و طریقے اور رسومات رکھتے ہیں۔ ان مذہبی رسومات میں سے دو رسوم ایسے ہیں جو بالکل معروف ہیں اور نہایت ہی مفید ہیں مومنین کے لیے، اور ان رسومات میں سے ایک رسم عزاداری ابا عبداللہ اور دیگر مجالس عزا کی انعقاد اور برخاست کا طور و طریقہ، اور واقعاً بہت ہی معنویت بھری اور لوگوں کی روح اور فکر پر بہترین اور مؤثر انداز رکھنے والی روش اور طور طریقے اس مجالس کے انعقاد کا مومنین رکھتے ہیں، اور انہی رسومات میں سے ایک قرآنی مقابلوں کی خاص روش اور طور و طریقہ ہے۔ بلتستان میں بہت پرانے زمانے سے ہی مومنین قرآنی مقابلوں کے لیے ایک خاص روش کے مطابق پروگرامز وغیرہ انعقاد کرتے ہیں، خاص طور پر ماہ مبارک رمضان میں آج بھی، اور یہ طریقہ کار جو بلتستان کے مومنین رکھتے ہیں قرآنی مقابلوں کے لیے، اور یہ بہت ہی خاص طور پر جو بچے اور نئی نسل قرآن جو پڑھنا چاہتے ہیں، سیکھنا چاہتے ہیں، ان کی قرأت کی تصحیح کے لیے اور تلاوت کی تشویق کے لیے مؤثر اور مفید ہیں۔ مؤسسہ علوم اسلامی کے ادارے نے بہت عرصے سے نجف اشرف میں اسی خاص روش کو بچوں کی قرآن کی قرأت کی تصحیح کے لیے ان کی تشویق کی خاطر اختیار کیا، اور وقتاً فوقتاً قرآنی مقابلوں کا انعقاد کرتا ہے۔ آج بھی ہم ایک مقابلے کا اہتمام کیا ہے، اور اس کا عنوان بھی مقابلہ قرآنی بنھج بلتستانی ہے، اور اسی انداز کے مطابق ہم آج اس پروگرام کو منعقد کرتے ہیں۔ آج کی اس پروگرام میں ہمارے دو بچے حسین ہانی، جن کا تعلق عراق سے ہیں، اور جبکہ وطن عزیز پاکستان کی نمائندگی کر رہے ہیں محمد کاظم انصاری صاحب، اور ہمارے مدرسے کے ممتاز طالب علم کرار اسماعیل شاکری آج اس پروگرام کی میزبانی کا شرف حاصل کر رہا ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد لأہلہ والصلاة علی اہلہا، وبعد فمن کلام اللہ تعالی، بسم اللہ الرحمن الرحیم، الف لام میم، ذالک الکتاب لا ریب فیہ ہدی للمتقین، صدق اللہ العلی العظیم۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ برادر محترم محمد کاظم انصاری سے گزارش کرتا ہوں کہ وہ اس سلسلے کا آغاز کرے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وأنزلنا من السماء ماء بقدر فأسكناه في الأرض وإنا على ذهاب به لقادرون، فأنشأنا لكم به جنات من نخيل وأعناب لكم فيها
وشجرة تخرج من طور سيناء تنبت بالدهن وصبغ للآكلين وإن لكم في الأنعام لعبرة نسقيكم مما في بطونها ولكم فيها منافع كثيرة ومنها تأكلون وعليها وعلى الفلك تحملون ولقد أرسلنا نوحا إلى قومه فقال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره أفلا تتقون فقال الملأ الذين كفروا من قومه ما هذا إلا بشر مثلكم يريد أن يتفضل عليكم ولو شاء الله لأنزل ملائكة ما سمعنا بهذا في آبائنا الأولين يا الله حسين إن شاء الله نفس بداية هذه الآية. فقال الملأ الذين كفروا من قومه ما هذا إلا بشر مثلكم يريد أن يتفضل عليكم ولو شاء الله لأنزل ملائكة ما سمعنا بهذا في آبائنا الأولين ما شاء الله. तो कादिम साहब आगे बढ़ाएं अगली आयत से. إن هو إلا رجل به جنة فتربصوا به حتى حين قال رب انصرني بما كذبون فأوحينا إليه أن اصنع الفلك بأعيننا ووحينا فإذا جاء أمرنا وفاضت النور فاسلك فيها من كل الزوجين اثنين وأهلك إلا من سبق عليه القول منهم ولا تخاطبني في الذين ظلموا إنهم مغرقون. ما شاء الله. فإذا استويت أنت ومن معك على الفلك فقل الحمد لله الذي نجانا من القوم الظالمين وقل رب أنزلني منزلا مباركا وأنت خير المنزلين إن في ذلك في بابا في ना पढ़े आप في ذلك حسين أبي ما شاء الله. إن في ذلك لآيات يا الله. ठीक है जी. नहीं वो कोई गलती नहीं है शुरू में आप थोड़ा सा इकरा ما شاء الله ما को मुश्किल नहीं. إن في ذلك لآيات وإن كنا لمبتلين. أحسنت ما شاء الله. ثم أنشأنا من بعدهم قرنا آخرين فأرسلنا فيهم رسولا منهم أن اعبدوا الله ما لكم من إله غيره أفلا تتقون. أحسن ما شاء الله ما شاء الله. وقال الملأ من قومه الذين كفروا وكذبوا بلقاء الآخرة وأترفناهم في الحياة الدنيا ما هذا إلا بشر مثلكم يأكل مما تأكلون منه ويشرب منه. يا الله. منه ما يصير ها من حروف الحلق. ठीक है मोहम्मद कादिम साहब पढ़े माशाल्लाह माशाल्लाह अहसनतुम طيب الله ما شاء الله. وقال الملأ من قومه الذين كفروا وكذبوا بلقاء الآخرة وأترفناهم في الحياة الدنيا. हाँ ये फाग आप सही नहीं पढ़ सकते आप
فل نہیں ہے، فل. وَأَطْرَفْنَاهُمْ فِي الْحَيَاةِ الدُّنْيَا. اقرأ حبيبي حسين ما شاء الله. وقال الملأ من قومه الذين كفروا وكذبوا بلقاء الآخرة. شنو من ليش قلت يا الله؟ من قومه. أحسنت. اقرأ مرة ثانية حتى أنا ما سمعت. وقال الملأ من قومه الذين كفروا وكذبوا بلقاء الآخرة وأترفناهم في الحياة الدنيا ما هذا إلا بشر مثلكم يأكل مما تأكلون منه ويشرب مما تشربون. ما شاء الله ما شاء الله. طيب الأنفاس. ولئن أطعتم بشرا مثلكم إنكم إذا لخاسرون. أيعدكم أنكم إذا متم وكنتم ترابا وعظاما أنكم مخرجون. ما شاء الله. أنكم مخرجون. جی محمد کاظم صاحب. أيعدكم أنكم إذا متم وكنتم ترابا وعظاما أنكم مخرجون. هيهات هيهات لما توعدون. إن هي إلا حياتنا الدنيا نموت ونحيا وما نحن بمبعوثين. إن هو إلا رجل افترى على الله كذبا وما نحن له بمؤمنين. قال رب انصرني بما كذبون. قال عما قليل ليصبحن نادمين. فأخذتهم الصيحة بالحق فجعلناهم غثاء فبعدا للقوم الظالمين. سمي के बड़ा माशाअल्लाह. ثم أنشأنا من بعدهم قرونا آخرين. صدق الله العلي العظيم. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. اللهم آنس وحدتي في قبري. اللهم ارحمني بالقرآن العظيم واجعله لي إماما ونورا وهدى ورحمة. اللهم ذكرني منه ما نسيت وعلمني منه ما جهلت وارزقني تلاوته آناء الليل وآناء النهار واجعله لي حجة يا رب العالمين. يا حميد بحق محمد يا أعلى بحق لا يمين فاطر السماوات والأرضين بحق فاطمة. لا يمين ويا محسن بحق الحسن. لا يمين ويا قديم الإحسان بحق الحسين. لا يمين صحة المعصومين من ذرية الحسين. لا يمين خدايا خدايا عالم الإسلام كرول براد بلند فرمان. لا يمين خدايا خدايا عالم كفر وسندقون فرمان. لا يمين خدايا خدايا شعيان هيدر كرار جها كي بيهم كي مال دولة عزت أبو کی حفاظت فرمان. لا يمين خدايا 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 شعيان هيدر كرار جها كي بيهم كي مال دولة عزت أبو کی حفاظت فرمان. لا يمين خدايا خدايا ہمارا ساتھ ذاکران کی توفیقات خیر میں وافق فرما. لا يمين خدایا خدایا ہمارے والدین کے گناہان کبیرہ و صغیرہ کو معاف فرما. لا يمين خدایا خدایا ہمارے والدین اور ہمارے ساتھی اس کے ساتھ نیکی کرنے کی توفیق عطا فرما. لا يمين خدایا امام زمانے کے ظہور میں تعجیل فرما. لا يمين
شمار فرما الہی آمین خدایا ہم ان کے دوستوں میں شمار فرما الہی آمین قدموں تلے شہادت نصیب فرما الہی آمین ان کی شفاعت نصیب فرما الہی آمین قیامت میں ان کی شفاعت نصیب فرما الہی آمین اس دنیا میں ان کی زیارت نصیب فرما الہی آمین خدایا ہمیں امتحانات میں کامیاب فرما الہی آمین خدایا ہم قرآن و حدیث پڑھنے اور سمجھ کر اور اس پر عمل کرنے کی توفیق عطا فرما الہی آمین خدایا ہمارے گناہان کبیر و صغیر کو معاف فرما الہی آمین خدایا ہماری عاقبت بخیر فرما الہی آمین ربنا تقبل منا انك انت السميع العليم اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا برحمتك يا أرحم الراحمين اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم احسنتم ماشاءاللہ دونوں بچوں نے بہترین کارکردگی کا مظاہرہ کیا اور اللہ سے دعا ہے کہ ہمیں قرآن کی خدمات انجام دینے اور بہترین طور و طریقے جن طریقوں سے ہم قرآن صحیح معنوں میں سیکھ سکتے ہیں، قرأت درست کر سکتے ہیں، قرآن کی تلاوت کا شوق ہماری نئی نسل کے اندر بڑھ سکتا ہے، ان میں اضافہ ہو سکتا ہے، ان طور و طریقوں کو، رسومات کو، اچھی اچھی باتوں کو اپنانے کی توفیق عطا فرما۔